صلی علی محمد صلی اللہ علیہ وسلم دزڑا پمینا وایا صلی علی محمد دزڑا پمینا وایا صلی علی محمد دادی امر خدا یا صلی علی محمد دزڑا پمینا وایا صلی علی محمد ایتا امر دا سبحان دے دلوں میں بے قرآن دے ایتا امر دا سبحان دے دلوں میں بے قرآن دے دلوں میں حضرت صاحب رحمۃ اللہ علیہ شفیق الامت حضرت مولانا عزیز الرحمن سے ہزاروی نمبر اللہ عمر کا دبو با اکثر پروگراموں کی لیمہ کا حکم دو جدان آتو ہے نظرہ پمینہ وایا صلی علی محمد نظرہ پمینہ وایا صلی علی محمد دادی امر لہدا یا صلی علی محمد نظرہ پمینہ وایا صلی علی محمد جتل میں کم یادا بے خرم و قسم جیتا لذت را کرو
سوچو کہ نہیں لاش کے شوق سے ہمارا جواب رہا کہ دشمن دین اور ناموس رسالت اے دشمن دین دشمن دین او تناموس رسالت نمنم قصر بیدم خلاف ختم نبوت نمنم قصر بیدم خلاف ختم نبوت نمنم سو سو پر سر نو قربان ہو کے تیار تھی جو ہم سے محبت ٹھیک تھا کرنا آج جناری لگے ہو بے بجابے کے
اور ایک بازار عملی میدان کے مفتی صاحب محترم میدان سے پانی کے الحمد خلاف تخت